سلام علیکم پلیں چاروکاں، وش وش دل بات ئے۔ ہر جاگہ یا ہر چندی، ہر چی دمگی اگر شاد بات ئے۔ و ما کسانیں جہدے کتا، فلمے کشتا، یک کسانیں تامرے۔ و آئی نام جیڑہ۔ جیڑہ خیر ما وتی ہند و علاقہ جیڑہ زرتگاں۔ بگند دگہ مردمانی و دگہ علاقہانی جیڑہ گوں ہم دپ بی و شریں وڑیا بمارتے۔ و اے جیڑہ عبداللہ امام یوٹیوب چینل ءَ شائع بی 25 تاریخ ءَ و شما دیما کیتے۔ و شری ورا بی شما دیما باں و من گوشاں و شریں و ہرابی ہستیں و ہرابی بکشے مارا راہ بدیے۔ ما دیمترا بگندے گیشتر جہد بکنیں و شتر بکنیں و شتریں وڑیا وتی تامراں جوڑ بکنیں۔ السلام علیکم گل راج، من شمئے کستر شکیل مراد، یک وشے اور نوکے حالی گونا شمئے دیما ساڑی ہوں۔ اور ہر کجا تے منی راج، شمارا اللہ پاک وتی حفظ و امان ایر بکنتے۔ مرچی یک برے پدا ما اتکگوں یک وشے حالی گونا، مئے سینئر ازمکار، مئے یک کوانیں ازمکار واجہ مدی مصطفی، جیو، محتاج نہیں توصیف و تعریف ءِ۔ باز مدت ءِ بعد یک برے پدا شیک تامرے جوڑ کتا جیڑہ، اور امید کنا کہ راج ءِ جیڑیاں چہ یک جیڑہ۔ انشاءاللہ 25 اگست ءَ عبداللہ امام ءِ یوٹیوب چینل ءَ شنگ بیت۔ امید کنے سنگتاں شما فلم ءَ چارت ءُ سپورٹ کنے وتی ازمکاراناں، وتی دوستاں، اور ہمیچو بلوچ راج ءِ منی قلم دوستاں، فنکار دوستاں، وتی فنکاراناں سپورٹ بکنت۔ اور انشاءاللہ شما زانت کہ مدی مصطفی یک وشیں نامے، چیا کہ اگر ما شی گوستگیں ریکارڈ ءَ بچاریں، ما شی شپانک فلم ءَ بچاریں، مگر آجوئی ءَ بچاریں، ماشاءاللہ شاں یک شریں سوچ، یک شریں فکری ءَ گونا استاد ءَ بنینتگاں۔ اور امید کناں کہ اے فلم جیڑہ بھی یک انچیں جیڑہ بیتے کہ بلوچ راج، بلوچ قوم ءِ جیڑہ انچیں۔ امید کناں کہ شما چارتے اور اے فلم ءَ پسند کنتے اور وتی ازمکاراناں سپورٹ کنے۔ باز باز منت۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر باسط وفا۔ مرچی من شمارا یک وشیں حالے دیاں۔ وشیں حال زانے چی ایں؟ وشیں حال اشیں کہ مدی مصطفی ءِ یک نوکیں تامرے پیداکیں عبداللہ امام یوٹیوب چینل ءَ۔ المی ءَ اشی ءَ بچارے۔ تامر ءِ نام جیڑہ ایں، باز زبردستیں تامرے۔ او منا امید ایں انشاءاللہ شما ضرور اشی ءَ چارے۔ سلامت باتے ہر کجا ئے۔ سلام گلیں بلوچ راج، من شمئے کستر سمیر رحیم۔ ہر کجا ئے اللہ پاک شمارا سلامت بکن۔ یک وشیں حالے پہ بلوچ راج ءَ، مدی مصطفی ءِ نوکیں تامر بزاں جیڑہ زوت چہ عبداللہ امام ءِ یوٹیوب چینل ءَ شنگ و تالان بی۔ شے بچارے، حوصلہ بدیتے، دلبڈی بدیتے، گوں شما منت واراں۔